مئے ٹاپک و سرحال ای وڑا ایں کہ اگر ما بچاراں کہ زندگی تہا شمو چو مشکلیں وقت کی سرا زیادہ کیت۔ اگر یک فیملی وائز یا فیملی نی حوالے سر ما بچاراں کہ فیملی تہا مردم کی زند گوازینی زیادہ مشکل وقت کئے گوازینی، کی سرا مشکلات زیادہ کئیں، آئی تہا ما بچاراں کہ ایز اے پیرنٹس مات و پت ہستاں یا آوان تہا ہسبینڈ اینڈ وائف رشتہ کیت کہ آوان تہا اور زاگان تہا اے چیزا مارا کہ است چارگ لوٹی۔ چونکہ ما بچاریں کہ ہر چیزے مشینہ کہ دو پہلو، اکثر ما اے چیزا اشکتگاں ہر جاگہ گوشی کہ جی تصویر دو پہلو کاینت اور دوئیں پہلو نا کہ دوئیں رخے سرا چارگ پد مردم فیصلہ بکن۔ تو ہمے وڑا مرچی کہ اس من گپ و ہبر کنگے حوالے سرا کہ شما چی گوشگ لوٹی جی کہ اگر یک فیملی تہا کہ درائیں رشتہ کہ است یک جایا، یعنی کہ پیرنٹس بھی اودا زند گوازینگے، یک ہسبینڈ وائف جوڑے بھی اودا ہستے، آوانی زہگ بھی ہستن تو اور آ کہ است اودا زند گوازینگے۔ تو اشی تہا شمو چنا زیادہ مشکلیں وقت کی واسطہ بوت کن؟ شما کہ است وتی رائے ضرور بدے، ما شمئے رائے بھی چارنے، لیکن پلس ما وتی جندا گوشن کہ ہر انسان وتی ایج تہا یک مشکلیں وقت ہرچی گوزی۔ اگر اسٹارٹ بکنن کہ ہموشی نے کہ یک زالبول نے حوالے سے گپ ہبر بھی کہ یک جنک کے واسطہ یقیناً وتی پتے لوگا زند گوازینگ آسانے۔ انسان وتی فرمائش نہ چلائینگ، وتی کہ است گوشنے کہ اے ٹو زیڈ وتی ہر فرمائش کہ است ما پورا کنائینت کت کناں وتی پتے لوگ تہا۔ لیکن ہما ٹائما کہ جنک سور بھی اور آ یک دگہ لوگ یا روتے تو ادا چیز درائیں چینج بیاں، سوالات چینج بیاں، جوابات چینج بیاں، فرمائشز چینج بیاں، مخلوق نے رویہ چینج بھی۔ بقول من یک کزنے کہ ات، یک وشیں گپے گوشی، شی بارے بارے مات کہ مارا کہ است یک کارے سرا چیزے سرا میں سرا کوکار کتا تو مارا سک مطلب ہنجو لگتا کہ مات زیادہ مارا سنائینی، فلانا جنک آئی لاڈلائن، لیکن ہر کدی کہ منی سور بو اور ما کہ است وتی لوگا کہ شتم ما سرپد بوتن کہ ماسے ہر گجم ڈانٹ کہ استے آئی کہ ہر گجم کوکار کہ استے جنک کے واسطہ سک فائدہ مند ہے، پچے کہ دیگر لوگ تہا ای سک زیادہ ہے اور ای برداشت بھی نہ بینتے۔ تو ہمیں وڑا کہ استا چینج بھی آ لائف اور یک ہموشی نے کہ یک جنک کس یا یک نشار جوڑ بھی اور آئی واسطہ کہ است یک جتائیں ہموشی نے کہ ایکسپیرینس اسٹارٹ بھی۔ اور لاتے وقت پد پدا ایز اے ماس کہتے دنیا تہا تو ہمیں وڑا چیلنجز ہر اسٹیج سرا چینج بوان بینتے۔ ایز اے ماس موشی کہ یک جنک کے واسطہ شموچ بلائیں ٹف ٹائم اسٹارٹ بھی پچے کہ ترا وتی گما یک جہا یک فیملی اور فیملی گما یک جہا یک کسانیں جان، یک نازرکیں جانے تئی دستائیں اور آئرا بھی ترا چارگ لوٹی، آئرا بھی ترا کیا سنبھالگ لوٹی۔ ہمیں وڑا کہ است اگر ما یک بچک کے حوالے سے بچارن کیا وتی لائف تہا ہمیشہ کہ اسٹڈی چہ فارغ بوگ پد زنے فیملی تانا بچک کے واسطہ چی بیا بیکاریں لوگا نشتا، اشرا و کار دندا نے، اے پورا ٹائم کہ است وتی ٹائم ضائع کنگے۔ تو آئی واسطہ پد الفاظ اے وڑا استعمال بینتے۔ اور اگر ہمشنے کہ ہمیں دوران آ خواہش ظاہر بکن کہ منی سورا کنینے تو درائن کہ است الگ یک ہمشنے کہ نظریہ سر جیسے ایلین لوگا اتکا اور آئی واسطہ گپ اے وڑ بین کہ ساری شما کہ است وتی پہدان سرا ببوشتے، شما یک شریں جاب بکنے، شما کرا کہ است انجو گنجائش بی، گڑا شما سور کنائینگ بی۔ دین کہ سور بی تو آدا میں اے چیزی سرا ما بچاریں کہ میں فیملی انتہا اے چیز سک ہمشی نہ کہ مکس اور ہما چیزانا سک برز و جال کنن۔ فار ایگزامپل، یک زہگے کہ آ سور کن لوگے تہا یک آئی ذمہ داری اے کہتے، ایشرا ما و شما درائیں سرپدن کہ ایز اے وائف کہ آئی شمے لوگا یک مردم اے، آئی وائف اے ٹیم وتی زندہ گوازینگیں تو آئی واسطہ یک باز بلائیں ریسپانسبلٹی اے، باز بلائیں یک ذمہ داری اے۔ لیکن ما اے چیزا سرپد بیں کہ زہگ کہ است آئی را گوش مداری، آئی گپاں گوش مداری، آئی حق ء تہا ہچبر فیصلہ مکن۔ اور اے مئے سوسائٹی تہا 80% مردم ہمے وڑا ہیں۔ اگر زہگ کہ است وائف ء سائیڈا گپے کو تو فیملی والا ناراض بیں کہ شروع بیچارے کہ است وتی وائف ء سائیڈا گپ و خبر کنگے۔ ہمے وڑا پدا ما بچاریں کہ ایز اے پیرنٹس ہر گجام کہ اے جنک و بچک ان دوئینانی کہ پیرنٹس ہستاں، آوانی واسطہ پدا حالات دگہ وڑا کہ اے مئے سوسائٹی تہا ہما چیز گوشی نہ کہ مئے سوسائٹی یک انچین سوسائٹی ما و شما حصہ ہیں کہ اشی تہا ہر دومین مردم ہمے چیزے رندا ہیں کہ جی فلانی جنک بچارے آ چونے یا فلانی بچک بچارے آ چے کنگے۔ تو ہر یک وتی زندگی تہا یک گوشی نہ کہ چیلنجے آئی سامنا کنگے۔ ہر یک وتی زندگی تہا یک وتی ہمشی نہ کہ لیول ہے یا شاید چہ سک بلائیں مشکل انی ٹیما ہینڈل وتی زندگی تہا کنگے ہر انسان۔ لیکن من اگر اے چیزے سر جیسے کہ من اسٹارٹ تہا جست کو کہ شمارا چے لگی کہ فیملی ممبرز ان تہا گجام یک انچیں مردم ہیں کہ آئی واسطہ مشکلات زیادہ بے، تو من انچو لگی کہ آ family member I think so کہ پتے رولا ہر گجام کہ ادا کنت آئی واسطہ کہ اس مشکلات سک ہمیں ایز اے پیرنٹس ان تہا پتے مشکلات زیادہ ہیں۔ اباؤٹ ایٹ مئے مشکلیں حالات تہا، اے مشکلیں دور ءِ تہا درائیں چیزانا چارگ و ہینڈل کنگ یک باز بلائیں کردارے ادا کنگی۔ چونکہ ما اے چیزا سرپد ہم، ما وتی زندگی تہا مشینہ کہ زندگی تہا یک روچے شاید ما و شما اے کردار ادا کت مکناں کہ پس آئرا پورے زندگی ادا کنت وتی اولاد ءِ واسطہ، اور آ وتی اولاد ءِ واسطہ آ تلخیں الفاظانا ہمیشہ کہ است ہر جاگہ ءِ تہا گوش دارگ ءَ کہ است، خاموشی سر گوش داریت پچے وتی اولاد ءِ خاطر۔